اے کمرے جیڑھے سکھیا ہے، یاد ہے؟ یاد ہے، ہاں۔ اے حکیم صاحب۔ کیڑھی کیڑھی مرض دا علاج کریندے وے حکیم صاحب؟ ہݙی جوڑا بس۔ ہݙی جوڑا ہے۔ ناں کیا ہے؟ محمد طاہر ہے۔ محمد طاہر۔ تے فون نمبر سائیں؟ کوئی جی رابطہ کرے، فون نمبر؟ 0345 72 0345 72 58036۔ جاوید استاد دے کٹھے مظفر گڑھ ڳئے ودے ہاسے۔ تے جوڑ دا درد ہے۔ اوئے، اوئے، اوئے۔ برباد کر سٹی۔ برباد تھی، آباد کرݨ دا برباد تھی ڳیا۔ درد اتنا ہے نا۔ اے حکیم صاحب جوڑ ہݙی دن۔ جیجھاں درد ہووے جوڑیں دا۔ ہݨ نکل ڳئی، سٹ ڳئی۔ نکل ڳئی ہے۔ ہݨ ݙیکھ، ہݨ اے درد۔ کھڑدی پئی ہے، جیڑھا توں لڑدا ہووے، کھڑدی۔ ہاں، ہݨ ہلا۔ تھوڑا تھوڑا ہے صحیح۔ ہلا، ہلا، تھوڑا۔ ہاں، ہݨ اے درد۔ درد اتنا تو کون، تھوڑا تھوڑا ہے صحیح۔ اچھا، ہݨ بس سدھی کر۔ سدھی کرو۔ ہے صحیح۔ ہاں، ہݨ ٹھیک ہے تھوڑا۔ ٹھیک نہیں، ہݨ چڑھ ڳئی پوری، ہݨ کٹھا۔ کٹھا کرݨ والا ہے۔ اوئے، اوئے، اوئے۔ کٹھا کرݨ نال تھیندے۔ کتنا ٹائم؟ کافی تھیندے۔ اوئے۔ ہاں، ہلا کٹھا کر۔ ہاں، ہݨ اے۔ اے وستی کیڑھی ہے حکیم صاحب؟ جیویں کوئی آوے۔ وستی دا گڑکے ہے۔ گڑکے؟ گڑکاں۔ اچھا۔ سڑاواں ڈان سکول دے نال۔ سڑاواں ڈان سکول دے نال گڑکے دی وستی نے۔ ٹر جاوید استاد، ٹر ہݨ۔ جاوید استاد گوݙے دے پچھلے سن دی درد پئے ڳئے۔ گݙی تو نہیں لے سکدا، ہݨ جاوید استاد ٹردا پئے نے۔ کدے ٹر تاں، او تے ٹر تاں۔ والا، والا، پچھوں تے والا۔ جوڑ ہل ڳئے۔ ہݨ حکیم صاحب رڳ بھری نپی کھڑے۔ ہݨ آواز ہی تھئی ہے، کھڑاک دی آواز تھئی ہے، جاوید استاد۔ ہݨ صحیح ہے؟ آواز ہی آئی ہے، ساݙے کنے تے ہی آئی ہے، جیویں ٻٹاکا نکلدے۔ حکیم صاحب، کوئی ٹائم ٹیبل ہوندے یا جیڑھے ویلے آ ونڄو؟ ساݙا ٹائم 24 گھنٹے۔ اچھا۔ بہت پراݨا بندہ ہے، بہت پراݨا۔ جاوید استاد من ڳئے ہیں تیرے تجربے کوں تے حکیم صاحب دے تجربے کوں وی۔